نور الدین آغا اپنی مسجد میں بیان کرتے ہوئے، وابیان اے طالبان وابیان چھے بے خدای پیغمبر چاہتا وسیلہ کرے وائی دا شرک تیا ما ورتا ووے رسول عائشہ صدیقہ وائی دا یوں حدیث وائی ما عائشہ صدیقہ تا خلق رانا لورتا وائی ای سخت تا قحطی دا برانو نشتا سوکو چی برانو ووری